نعرۂ رسالت، نعرۂ حیدری، صلوات بآواز بلند پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ سب توں پہلے دعا کریندا خالق اکبر تو تمام مومنین دا میلہ زار ٹرائے منظور تے مقبول فرماوے۔ بانی مجلس سیداں سرداراں دی مولا صف عزا وچ منظور تے مقبول فرماوے۔ ذاکر بݨ کے نہیں، گھرے صرف دعا دی خاطر حاضری۔ میݙے بعد میݙا وݙا بھرا نصرت عباس خان چانڈیہ، اوہی تشریف فرما ہے۔ بابا الفت شاہ سارا کول دعا گھننی ہے۔ خطبہ نہیں پڑھدا، پہلا لفظ ہی مصائب دا آہداں۔ آہدا پیاں ہتھ رکھ کے قبر محمد تے، لڳی بنت علی کوں رلاوݨ۔ بسم اللہ کرا، نوکولا، بسم اللہ کرا۔ ہکو جملہ تیاری دا پڑھدا۔ ہتھ رکھ کے قبر محمد تے، لڳی بنت علی کوں رلاوݨ۔ رو رو کے کھڑی آہدی ہے، ایہو جرم تھئے، نسے بیعت کیتی، لڳی نانے کوں سݨواوݨ۔ وطن آلے، رو رو کے کھڑی آہدی ہے، ڳئی ہے بدل سکونت اتھوں عالیہ دی، ویندیاں شام کوں وطن بݨاوݨ۔ بی بی آہدی ہے، میݙے حق وچ آپ دعا فرمیسو، پئی ویندیاں ویر کوں آوݨ۔ بسم اللہ، بسم اللہ، لو کورا، بسم اللہ کرا، لو کورا، بسم اللہ کرا۔ بس، ݙوہیں بھیݨ بھرا، وطن آلیو، نانے محمد دی ضریح توں چاچا سئیں روندے ہیں واپس ولے۔ میݙی سیݨ کوں پتہ لڳے جو حسین وطن پیا چھڑیندا ہے۔ چاچا چٹی ݙاڑھی آلا اتھاں آ کھڑوتی ہے جتھاں علماں آلا پتر عباس کھڑوتا ہے۔ بھائی جان غازی دا منہ چمیس، رو رو کے کھڑی آہدی، غازی میں سݨے جو حسین وطن پیا چھڑیندا ہے۔ بابا جی جیلے آکھس نا حسین وطن پیا چھڑیندا ہے، علماں آلا رو کے آہدے جی آ ماں، سردار وطن چھڑیندا پئے۔ بی بی آہدی میݙا لال میکوں ݙسا نال کوݨ کوݨ پئے ویندن۔ او وطن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلے۔ چاچا چٹی ݙاڑھی آلا ماں پچھے جو نال کوݨ کوݨ پئے ویندن، علماں آلا رو کے آہدے اماں اکبر نال اے، عون محمد نال اے، محمد حنفیہ۔ چاچا تے سارے سڄݨاں دے ناں جناب عباس چاچا چٹی ݙاڑھی آلا ݙسیندا رہے، ماں چپ کر کے سݨدی کھڑوتی رہی ہے۔ رو رو کے کھڑی آہدے، غازی تفصیل دے نال ݙسا ٻیا کوݨ پیا ویندا ہے۔ بسم اللہ، بسم اللہ کرا، لو کورا، بسم اللہ کرا۔ وطن آلے، علماں آلا چاچا رُنا ݙیکھ کے آہدے، اماں جے ناراض نہ تھیویں، میں عباس ہی نال تیار ہاں۔ سیدزادہ اوں ویلے ماں ٻچڑے دا منہ چمے، رو رو کے کھڑی آہدے، غازی اے کوئی نویں ڳالھ نہیں، ہمیشہ سرداراں دے نال نوکر ویندے رہندن۔ بسم اللہ کرا، بسم اللہ۔ سوہݨی مکاݨ ݙتی وے۔ ہک ویݨ پڑھدا، ممبر بھراواں دے حوالے، دعا ہو ڳئی۔ چاچا چٹی ݙاڑھی آلا، میݙی سیݨ ٻچڑے دا منہ چمے، جیڑھی ڳالھ کیتے سو ویݨ پڑھݨا چاہندا۔ رو رو کے کھڑی آہدے، غازی، میں ہک نویں ڳالھ سݨی ہے۔ عباس دی آواز آندی، اماں نویں ڳالھ کیڑھی سݨی ہے؟ رو رو کے آہدے، میں سݨے علی دی دھی عالیہ نال تیار ہے۔ بسم اللہ نہ کرا۔ رو رو کے کھڑی آہدے، میں سݨے جو علی دی دھی عالیہ نال تیار ہے۔ سیدزادہ عالیہ دا ناں۔ عباس روندا کھڑوتا ہے۔ ہکل مار کے آہدے، ہاں ماں، علی دی دھی عالیہ نال تیار ہے۔ وطن آلے، ماں روندی آندی ہے، ٻچڑے روندا آندے، چاچا چٹی ݙاڑھی آلا ٹردی ہے نانے محمد دی مزار تے گھنے، ہکل مار کے آہدے، غازی، ݙوہیں ہتھ نانے محمد دی مزار تے رکھ چا۔ سیدزادہ جناب عباس روندا کھڑوتا ہے، ݙوہیں ہتھ نانے محمد دی مزار تے رکھی کھڑوتا ہے۔ ہکل مار کے آہدے، اماں حکم کر۔ بی بی آہدے، ٻیا کجھ نہ آہدی، ہکے ڳالھ دا وعدہ کر۔ عباس آہدے، کیڑھی ڳالھ دا؟ رو رو کے کھڑی آہدے، سفر اچ علی دی دھی عالیہ وطن کوں یاد کیتا۔ بی بی آہدے، وت میں ماں نہ بݨساں۔ وطن آلے، جناب عباس چاچا سئیں ݙوہیں ہتھ نانے محمد دی مزار توں چائے، ایویں ماں دے قدماں تے رکھی کھڑوتا ہے۔ رو رو کے کھڑا آہدے، جیڑھے جیندے ہوسن، او تیکوں آݨ ݙسیسن، تے عباس دے کول آ۔ برائے خوشنودی امام زمانہ بلند تر صلوات۔ مومنین کرام، اب آپ کے سامنے شہنشاہ ذکر مصائب، مصور غم سردار نصرت عباس خان چانڈیو خطاب فرمائیں گے، اور جیسے جیسے ذاکرین پیچھے بیٹھے ہیں وہ اپنی باری پر خطاب فرمائیں گے۔ اکبر نے جوانی کو یوں قربان کیا ہے، اکبر نے جوانی کو یوں قربان کیا ہے، یثرب کو تباہ، کربل کو آباد کیا ہے۔ ہچکی جو لگی ہجر کی، اکبر نے کہا، شاید میری صغریٰ نے مجھے یاد کیا ہے۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت۔